خواب ۾، ننڊ جي حالت ۾، هن ميدان کي ٻهاري ڏيندي هڪڙي عورت کي ڏٺو آ، جنهن جي منهن مبارڪ جي مٿان پردو هو، اکيون مبارڪ ڍڪل هيون، منهن مبارڪ ڍڪل هيو، چادر مبارڪ ڍڪيل هئي، هٿ ۾ ٻهارو هو، ان ٻهاري سان ميدان کي ٻهاريندي پئي رهي. مان اڳتي وڌي وڃي خواب ۾ پڇيومانس، او پرديدار عورت! تون ڪير آن؟ ڇا جي ڪري هن ميدان کي، هن بر پٽ کي ٻهاري ڏئي رهي آهيان؟ ان عورت مون کي ڪا به ورندي ڪانه ڏني. مان ٻه دفعا پڇيو، ٽيون دفعا پڇيو. جنهن مهل ٽيون دفعو چيومانس، توکي الله جو قسم آ، مون کي ٻڌاء تون ڪير آن؟ جنهن مهل مان الله جو قسم وڌو، ان پرديدار عورت منهنجي آڏو پنهنجي ڪپڙي کي جو هٽايو، مان حيران ٿي ويس. او ٻچا زين العابدين! مان ڏٺو ته منهنجي امڙ فاطمة الزهراء هئي. مان خاتون جنت کي چيو، امان ڏي خبر، تون ڪيئن آئين آن؟ چوي ٿي، ٻچا ان جي ڪري آئي آهيان جو سڀاڻي توکي ڪربلا جي ميدان ۾ شهيد ڪيو ويندو، توکي 72 تير ۽ ڀالا لڳندا، متان تنهنجي زخم ۾ ڪو پٿر لڳي پوي، تنهن جي ڪري ميدان ٻهاريان ٿي. حضرت شاهه عبداللطيف رحمة الله عليه به اها ڳالهه ڪئي آهي ته ڪڪرا ڪربلا جا مادر ٿي ميڙياس، ڦٽن تان رت ڦڙا عليء ٿي اگهياس، پوء مڙئي معاف ڪيانس خالق بدلي خون جي. صلاح صلاح بلند آواز. وري صلاح بلند آواز سان. اللهم صل علي سيدنا ومولانا محمد وآله وصحابه وسلم. او منهنجا پيارا دوست عزيز، ڀٽائي صاحب رحمة الله عليه جي ذات بابرڪات ان باري ۾ فرمائن ٿا پيا ته ڏاڙهي رت رتياس، ڏند ته موتيء گل جيئن. حسين جي صورت جو نقشو ٿو چٽي. ڏاڙهيء رت رتياس، ڏند ته موتيء گل جيئن. سيماهم في وجوههم، منهن ۾ مڻ ڳتياس. ڪڪرا ڪربلا جا، مادر ٿي ميڙياس. ڦٽن تان رت ڦڙا، عليء ٿي اگهياس، پوء مڙئي معاف ڪيانس، خالق بدلي خون جي. واه حسين تنهنجي قرباني تان قربان وڃان. حضرت حسين عالي مقام پنهنجي ٻچي کي ٻڌايو آ. امام زين العابدين فرمائن ٿا ته بابا پوء پنهنجي امان سائڻ کان پڇوئي ته ڪير شهيد ٿيندو ڪير بچندو؟ حضرت امام زين العابدين سائين رضي الله تعالٰي عنه فرمائن ٿا سڀ شهيد ٿي ويندا، قاسم شهيد ٿي ويندو، علي اصغر شهيد ٿي ويندو، علي اڪبر شهيد ٿي ويندو، حضرت عباس علمدار شهيد ٿي ويندو، عون و محمد شهيد ٿي ويندو، منهنجا سنگتي ساٿي سڀ شهيد ٿي ويندا، منهنجو نئون مريد حضرت حر اهو به شهيد ٿي ويندو، پر پيارا زين العابدين تون اهل بيت جي قافلي جو سالار هوندين، تون بچندين الله کي تنهنجي خاندان مان قيامت تائين سيدن جو سلسلو هلائڻو آهي، تون بچندين. اهو مون کي پنهنجي امان سان به ٻڌايو آ. الله جي ذات بابرڪات جو قانون آ. عام طرح سان ملا چوندا آهن ته ڪنهن کي خبر ڪانهي ته ڪاٿي مرندو، ڪنهن کي خبر ڪانهي ته ڪير مرندو ڪير جيئندو. ادا واقعي سچي ڳالهه آ پر جيڪڏهن ڪنهن کي الله ڄاڻائي ته ڄاڻائي.